روے تھوپ چے بودنا برکھنے نمبو حشکا وگیں ڈیہ اણزا مزیر دل گرانی ڈگارو وطن منی کل گہیں مردمانی تھرا بار باں تھوئے بارا مزیر باریا گھوئیے کھن ادھیاں کا پھدا پیلویں استمانے تھے رنداں پھدا بریں بھانا پھدا گرے وگیں ڈل کگیں ہل کگیں ریش گیں موتیاں بارے چھرین دیما پھدا خیال کھن گند کے کھسے دے مرشی نشیں زارگیں گند شفاں کے دے مالے نی چھیڑگ نئے گند تے رنداں پھدا سبزیں چابر دورا ہوشک بیتو روگاں منی ماہ خاں لمبے پیتار گنڈیل و سبزیں نرگ ہچ دے سبزگ نئے اے لڑنگیں شفاں کانی مستیں زویں گی مرگیں پھدا عاشقانی ڈگارا مبرکھاں برو ہانیو سمیے پانڈواں کھن دیاں ایشا رنجا مخاں اے میں لکھاں نی زہریں گہیں دفتراں بل مرید بے پتہ شاعراں رجی بے ترا توکلیے گنو چھون بھی بے گنو خا زمستاں بکو سو دھی بے ترا توکلیے گنو چون بھی بے گنو خا زمستاں بکو سو دھی بے گنو خا لیواران کھے یار کھاں پھگ گنو خا تسیاں پٹے لازمیں چھم در کاراں تھئی پھگ گنو بیگا سرد پھاداں بنا بے گدیں تھئی بدن سرد پھاداں بنا بے گدیں تھئی بدن لازم ہے کہ شفاں را دیا دھی روے بے گنو خا اے دنیا تا دنیا نئے نہ گلے پھٹ جی گل زمینے سرا بے گنو خا اے دنیا تا دنیا نئے نہ گلے پھٹ جی گل زمینے سرا فوتی عاشقاں گردگی بھی برے فوتی عاشقاں گردگی بھی برے اے دے صوبے تھئی بیا میں اણزانی ہوراں پھدا یبرے ڈیہ ریجاں تچار وحشیے چھٹ بیا بودنا دوبرا بانڈوانی وحشیے چھٹ بیا بودنا دوبرا بانڈوانی املیں گلیں بانکیں جیرڑیاں نی زیندہ رساہے بدے بھاں قرآنی رواجے رواکھن برے ڈوبراں تھس ویناں را آفے بدے گرد بانا پڑا